علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے ہیں، سفر کریندے پئے ہیں اسلام آباد دا، میرے نال نال رہو۔ تے تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسیندے ڄلوں تے سفر ہی کریندے ڄلوں۔ راجدھانی دے وچ اڄ دی وݙی خبر جیڑھی ہے، او اسلام آباد ہائی کورٹ ہے۔ اسلام آباد ہائی کورٹ دے وچ ترائے مختلف ہائی کورٹ دے ججاں کوں گھن کے آندا ڳئے، تبادلہ کیتا ڳئے۔ 26ویں آئینی ترمیم دے بعد لاہور ہائی کورٹ توں جسٹس سردار محمد سرفراز ڈوگر کوں، سندھ ہائی کورٹ توں جسٹس خادم حسین سومرو تے بلوچستان ہائی کورٹ توں جسٹس محمد آصف کوں ترے چار ݙینہہ پہلے ٹرانسفر کیتا ڳئے۔ ہفتے والے ݙیہاڑ ہی اسلام آباد ہائی کورٹ نے نویں ہفتے دا روسٹر وی جاری کیتا۔ جیڑھا روسٹر جاری تھیا، اوندے وچ جسٹس سردار محمد سرفراز ڈوگر کوں بینچ نمبر 2 وچ رکھیا ڳیا ہے۔ اسلام آباد ہائی کورٹ بار ایسوسی ایشن، اسلام آباد بار نے مشترکہ طور دے اُتے اڄ احتجاجی مظاہرے دا اعلان وی کیتا ہا تے انہاں نے ججاں دے انہاں تبادلہ کوں مسترد کیتا ہا۔ ہائی کورٹ بار دی طرفوں آکھیا ڳیا ہا جو ہائی کورٹ بار انہاں تبادلیں کوں کہیں صورت وچ وی قبول نہ کریسی۔ وجہ اوندی اے ہے، او اے سمجھدن کہ اسلام آباد ہائی کورٹ دے وچ 10 فروری کوں جیڑھا جوڈیشل کمیشن آف پاکستان دا اجلاس تھیندا پیا، اوندے وچ اسلام آباد ہائی کورٹ دے چیف جسٹس عامر فاروق جیڑھے ہن، او ویندے پئن سپریم کورٹ وچ۔ اوندے بعد سینئر موسٹ جیڑھے جج ہن، محسن اختر کیانی، انہاں کوں چیف جسٹس بݨاوݨ دے بجائے جسٹس سردار محمد سرفراز ڈوگر کوں اتھاں گھن آندا ڳئے۔ ایں ڳالھوں انہاں کوں شاید چیف جسٹس لا ݙیسن۔ ایں حوالے نال اسلام آباد ہائی کورٹ دے پنج ججاں نے صدر مملکت، چیف جسٹس پاکستان تے ہائی کورٹ دے ججاں کوں خط وی لکھیا۔ اے آکھیا ہا کہ اسلام آباد ہائی کورٹ دے چیف جسٹس جیڑھا ہے، او اسلام آباد ہائی کورٹ دے ہی ترے سینئر موسٹ ججاں دے وچوں ہی لایا ونڄے۔ اوں خط دا کوئی جواب تاں ظاہر ہے نہ آیا، البتہ جیڑھے ݙیہاڑ خط لکھیا ڳیا، اوں ݙیہاڑ نوٹیفکیشن آ ڳیا اسلام آباد ہائی کورٹ دے وچ ترے ججاں دے تبادلے دا۔ ہݨ ݙیکھݨا اے ہے اڄ کیا صورتحال بݨدی ہے۔ ظاہر ہے او جیڑھے ترے جج ہن، او نویں روسٹر دے مطابق اڄ توں اسلام آباد ہائی کورٹ دے وچ کیساں دی سماعت وی کریسن۔ تے ہائی کورٹ بار نے بائیکاٹ دا اعلان کیتے، احتجاج دا اعلان کیتے، احتجاجی ریلی کڈھݨ دا اعلان وی کیتا ڳئے۔ ݙیہدے ہیں معاملہ کتھاں ویندے۔ ظاہر ہے ہک طبقے دا خیال اے ہے کہ شاید اے کورٹ پیکنگ تھیندی پئی ہے، اپݨی مرضی دے جج گھن کے آندے ویندے پئن۔ تے ٻی پاسوں صورتحال اے ہے، ݙوجھا پوائنٹ آف ویو جیڑھا ہے، او اے ہے کہ تمام دے تمام جج، ظاہر ہے آئین دے وچ ہک پروویژن موجود ہے، اگر آئین اجازت ݙیندے کہیں جج دے تبادلے دا، ظاہر ہے جج جتنا وی ہن، او برابر ہن۔ تمام ہائی کورٹاں دے جج جیڑھے ہن، او اپݨے بلحاظ عہدہ، او بالکل برابر، انہاں دے وچ کوئی او کائنی، سارے قابل ہن، محنتی ہن۔ کڑی چھان بین دے بعد ہی کوئی جج لڳدے، ایویں تاں نہیں آ کے لڳ ویندا۔ ایں ڳالھوں اے جیڑھا اعتراض ہے، بے معنی اعتراض ہے۔ جج دے اُتے انگلیاں چاوݨ، اے آکھݨ کہ فلاں جج ایں تے فلاں جج اوں، اے مناسب کوئی نہیں۔ آئین دے وچ ہک پروویژن موجود ہے، اجازت موجود ہے، اگر آئینی ہک کم تھیا پئے تاں اوکوں روکݨ دی تک نہیں بݨدی۔ اے ہݨ اڄ پتہ لڳسی کہ کیا صورتحال بݨدی ہے۔ ایندا حال حویلہ تہاکوں ݙیسوں نال نال۔ ایں توں علاوہ مذاکرات دی جیڑھی ڳالھ ہے، او ختم تھی چکی ہے۔ پی ٹی I جیڑھا ہے، سڑکیں تے آوݨ دا اعلان کر چکی ہے۔ 8 فروری کوں یوم سیاہ مناوݨ دا اعلان کیتا ڳئے۔ لاہور دے وچ تے صوابی دے وچ جلسے دا اعلان کیتا ڳئے تے سڑکاں بند کرݨ دا اعلان وی سامݨے آئے۔ ݙوجھی طرفوں حکومت نے وی اے ڳالھ آکھ ݙتی ہے کہ کوئی اجازت نہ ݙتی ویسی کہیں کوں وی کہ او ملک دے جیڑھے رستے ہن بند کرن، بند تھیون کہیں صورت وچ۔ ݙیکھو ہݨ کیا بݨدے۔ ایں توں علاوہ ملٹری ٹرائل کیس we اڄ چلݨے۔ اڈیالہ جیل دے وچ کیساں دی سماعت وی ہوسی، اوندا حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ تے اے ترقیاتی کم جیڑھے تھیندے پئن، سرینا چوک فلائی اوور تے ݙیہدے پئے ہوسو، اے پھل ٻوٹے، اے آخری ایویں سمجھو مراحل ہن، ایں اڳلے ݙو چار ݙیہاڑ دے وچ ایندا میرے خیال ہے افتتاح تھی ویسی۔ جیڑھی رفتار نال سی ڈی اے دا عملہ اتھاں کم کریندا پئے، پھل ٻوٹے لیندا پئے، سائیڈیں تے ݙیہدے پئے ہوسو، ٻہوں سارے پھل ٻوٹے آ کے رکھ ݙتے ڳئے ہن۔ عملہ رات ݙینہہ لڳا پیا، لڳدا ایہو ہے کہ ایں ہفتے دے اندر اندر ایندا افتتاح کر ݙتا ویسی، اے کھول ݙتا ویسی، انڈر پاس وی تے فلائی اوور we. سامݨے صفائی ستھرائی دا کم وی جاری ہے تے سائیڈیں دے اُتے مٹی دی بھراند وی تھیندی پئی ہے تے نال پھل ٻوٹے وی رکھے ویندے پئن۔ تیزی نال اے ٹرک دے ٹرک آئے کھڑن۔ اے کوں انہیں کوں گراسی پلاٹ بݨا ݙیسن۔ گراس آئی کھڑی ہے ٹرکاں دے وچ، سائیڈیں تے وی بھرپور طریقے نال کم جاری ہے۔ لڳدا ایویں کہ اڳلے ݙو ترے ݙینہہ دے وچ اے کم مکمل تھی ویسی۔ پھل ٻوٹے تساں سائیڈ تے ݙیہدے بیٹھے سو، انہاں نے لا ݙتے نے، لائننگ تک وی تھی ڳئی ہے۔ دوستو، اے ہے اڄ دی راجدھانی دی کہاݨی۔ باقی حال حویلہ تہاکوں ݙیسوں، کیا صورتحال بݨدی ہے، کیا نہیں بݨدی، مذاکرات شروع تھیندے، نہیں تھیندے۔ حکومت دا خیال اے ہے کہ پی ٹی I بھڄ کے، جیویں بھڄ کے ڳئی ہے مذاکرات وچوں، ایویں ہی بھڄ کے ولا ول آسی، کیوں جو مذاکرات دے بغیر مسائل دا حل ممکن کوئی نہیں۔ ایویں ہی ملٹری ٹرائل کیس the اڄ سماعت ہے، اوندا حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ باقی وی خیر خبراں جیڑھیاں ہوسن، شام کوں تہاݙے نال سانجھا کریسوں۔ شام تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں۔ ویندے ویندے ارداس ایہا کریساں کہ میرا چینل تساں سبسکرائب کر گھنا یوٹیوب دے اُتے، کمنٹ وی کیتا کرو، لائک we کر ݙتا کرو، تے نال نال فیس بک تے وی اگر تساں کوں اے ولاگ ملدا پئے، ݙیکھ سڳدے پئے ہو، فیس بک تے وی تساں کمنٹ وی کر سڳدے ہو، شیئر وی کر سڳدے ہو، لائک we کر سڳدے ہو۔ ٹویٹر یعنی ایکس دے اُتے اگر تہاݙی رسائی ہے، وی پی این چلدا پئے تہاݙے کولوں اور اے ولاگ تہاݙے سامݨے آ ڳئے، تاں اتھاں وی ری پوسٹ the option we موجود ہے، کمنٹ the option we موجود ہے تے لائک the option we موجود ہے۔ شام کوں ول ملسوں۔